خدا اللهم كن لولي قال حجتك الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك ومن تمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد وجل فرج آل محمد صلى الله محمد وعلى محمد رب اشرح لي صدري ويسر لي امري وعلى ركض من لساني يفقه سلوات سلام سلام کثیر تعداد ہے ذاکرین دی تے ٹائم بھی شارٹ شارٹ ہے ماشاءاللہ تو تھوڑا جا ٹائم ہے حاضری نوکری دی مولا سلامت رکھن تے بادشاہ دا کر میرے پیچھے تشریف فرمانے جناب علی زین ساگر صاحب اُلد شریف فرمانے میرے بھائی مولا نور شاہ ملا لے سجلا پا کے ان کی سزا محتاج نہ کرے تو آج کی مجلس سے خطبہ ہوئی میں نہیں پڑھنا وہ جنہیں نہیں سنا سنو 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 نا سنو سے عرض سنو میرا بادشاہ اچھا سنو پسند نہ سنو میری رسم ہے خطبہ بھی روائے گی وہ علی زین پڑھن دے سلوات پڑھا خطبہ سنانا جتوں
علی آیا ہے، نہ سانو علی کا پتا ہے تے نہ سانو تیرا پتا ہے، جی علی اپنا تعارف آپ کرایا تو ہی اپنا تعارف آپ کرا، تو جا سوچکار نے اپنا تعارف کرایا جا تو سنا سلام ان شاء اللہ کسی کمی کا محتاج نہ ہو، جس مطلب لفظ نہ پیار ہے لفظ نہ کری دارے، جس کی دہلیز پہ ہے موت و شیخوپورہ زندہ باد ہے، حلالی مولی زندہ رہو بھائی،
دو شیر پڑھنے انہاں نال تیسرا مضبوط، تیسرے شیر نال چوتھا مضبوط، وعدہ جی میرا تہاڈے نال وعدہ سب سے بہتر بادشاہ دی تلوار، ہن اے دس تیری چمک کتنی ہے یار، جے لفظ سن سکنا تے تھوڑا جا بلال بلال دی عزت واسطے، بادشاہ دی تلوار اے دس تیری چمک کتنی ہے، تیری چمک کتنی ہے بادشاہ دی تلوار، دس تیری چمک کتنی ہے، شیخپورے پورے علاقے دا مجمع تشریف فرما، سر جاؤ میں تلوار ہن پڑھن نہیں لگا، مکسر دے کلیجے تے چلان لگا، سر جا میں تیرے کمرے پاس ہے بادشاہ دی تلوار، دس تیری چمک کتنی ہے، سرکار دی آواز یاد نو میں اپنی چمک دسا، میرے قبضے پہ علی قبضہ جما لیتے ہیں، میری چمکار میں سورج کو چھپا لاتا، جتنی داد بنے دے میں قبول کر لگا بادشاہ دی تلوار، ہن اے دس جی امیر ممکنات دے کسے بندے سوال کیتا مولا علی نے کسے بندے کہ بادشاہ کوئی حسرت تواڈی بھی رہ گئی ہے، تو علی فرمایا ہاں ایک حسرت ہے جڑی میری بھی رہ گئی ہے، ایک حسرت ہے جڑی میں علی دی بھی رہ گئی ہے، ہو سکے کیڑی کائنات دے بادشاہ فرمایا حسرت دے رہ گئی جنہ میں دے سکنا اینا کسے منگیا نہیں، آیا ہے کتے لے جاواں جے تو نے 17 سن لیا، کتے لے جاواں جے تو نے 17 سن لیا، جنا میں دے سکنا اینا کسے منگیا نہیں، جیڈا بڑا میں عالم ہاں ایڈا بڑا کسے سوال نہیں کیتا، تے بادشاہ دی تلوار دس تیری بھی کوئی حسرت ہے جڑی رہ گئی ہوے، تیری بھی کوئی حسرت ہے جڑی ہوے، آدی ہاں میری بھی حسرت ہے، میں کہ دس تیری کیڑی حسرت ہے، سرکار جواد یاد نو اپنی حسرت سان پہلے بندر دلا کے آخر بندے تک، علی دی عزت دی قسم ہے پنڈال پیرا تے کھلو کے داد دے سزر دی قیمت نہیں ہے، جڑی داد دے محبت سمجھ کے قبول کر لینا، بادشاہ دی تلوار دس تیری بھی کوئی حسرت ہے، سرکار دی ہاں میری بھی حسرت ہے، میں پوچھیا کیڑی حسرت، سرکار دی یاد نو جنگلا بھی تیری بھی کو حسرت ہے، ظلم کرا دی ہاں میری بھی حسرت ہے، میں پوچھا کیڑی ظلم کرا دیا دسا ہوں